پری میچور چکانی میان استمانی روچ ءِ درگت ءَ مکران میڈیکل کالج تربت ءِ چیردستی ءَ یک سیمینارے جم دارگ بوت۔ مراگش ءِ ہاسیں مہمان کمشنر مکران سید فیصل احمد شاہ ءُ ڈپٹی کمشنر کیچ میجر ریٹائر بشیر احمد بڑیچ اتاں۔ مراگش ءَ ایم ایس ٹیچنگ اسپتال ڈاکٹر طارق سکی ءُ سینئر چائلڈ اسپیشلسٹ ڈاکٹراں تران کت ءُ گوشت کہ لاپریں زالبول الم ساعت پہ ساعت گائناکالوجسٹ ڈاکٹرانی کرا وتی چیک اپ ءَ بہ کنائیناں دانکہ آ نادراہی ءَ چہ بہ رک انت۔ اے درگت ءَ مکران میڈیکل کالج ءِ نودربر ءُ چائلڈ اسپیشلسٹ ڈاکٹر اقبال بلوچ ءَ وش نیوز ءَ گوں گوشت۔ 17 نومبر ما ورلڈ پری میچورٹی ڈے سیلیبریٹ کناں پوریں دنیا ءِ تہا۔ اے روچ ءِ دارگ ءِ مقصد ہمیش انت کہ ما وتی چاگرد ءِ توکا وتی لس مھلوک ءَ را اے سرپدی بدیاں کہ ہما گونڈو کہ 9 ماہ چہ ساری پیداک باں، یا 7 ماہ پیداک باں، یا 8 پیداک باں، آہاناں چہ پیم کسیں رکینت کت کناں۔ و یک گونڈوے کہ پیداک بی، آہانی نگہداشت استیں چہ پیم کنگ بنت۔ نوں مئے سوسائٹی ءِ مردماناں وتی چاگرد ءَ اے میسج دیگ لوٹاں کہ ڈیورنگ پریگننسی، وقتے کہ پریگننسی بیتیں تو باید ایں کہ آ ریگولر چیک اپ ءَ یا ایکسپرٹ لیڈی ڈاکٹرانی کرا، گائنوکالوجسٹانی کرا برونتیں تاکہ اے دوران ءَ کہ چیزے بیماریاں انچو کہ بلڈ پریشر ایں، شوگر ءِ بیماری ایں، بار بار انفیکشن ایں، ہون ءِ کمی ایں، تاکہ ہمے دوران ءَ کسے تے یعنی اسکریننگ بہ بیتیں و آہانی چک چہ پریمیچور یا وقت ءَ چہ ساری پیدا بوگ ءَ چہ بہ بچنتیں۔ ہمے پریمیچور بیبیز ءَ مطلب ہما زاگ کہ مطلب شہ 9 ماہ سر برتھ شہ بیت، آوانی ہمے خاطر ءَ ما چے چے اقدامات زورن، ہمے حق چے انت، ایز اے ڈاکٹر ما چے کنگی ہمارا۔ اور اشی تہ مارا اے ہم گوشتش کہ اشی تہ صرف فیمیل ءِ حق ادا کنگی نہ، ایز اے میل، ایز اے مردین زاگ ہمے باز فرض انت، ہمارا آئی خیال داری کنگی اے شوا۔ گڈ سرا آہاں شیلڈ بھر ءُ بانگ کت۔ عکس کش امجد مراد ءُ مہراب خالد ءِ ہوریا، ماجد صمد، وش نیوز، تربت، کیچ۔